دوستو، تاں اڄ اساں کوں فون آیا، اساں ویندے پئے ہیں دیرہ کڈھݨ۔ کتھاں ڄلدے پئے؟ دیرہ کڈھݨ۔ کیونکہ پشپا آپاں نال گݙ ہے یار، کجھ ݙینہاں کنوں، ہاں، مثلاً کہ ݙیڈھ ݙو مہینے تھی ڳئے تے اے میں نال ولاگ کونی بݨائے۔ وجہ کیا ہے، ایہا توں ݙس ݙے، اردو دے وچ ٻدھا۔ بھائی جان یار، دیرے اچ مصروف ہاسے۔ اچھا، ایندی اردو تاں تساں کوں پتہ، باقی لک تساں ݙیکھو، ماشاءاللہ ٹائٹ لڳا پئے۔ تے ہݨ اساں ویندے پئے، ہتھ ساݙے کنڈا تے ادھ لیبر او یا سامݨے ویندی پئی ہے تے میں پشپا ویڈیو بݨیندے کھڑے۔ تو اساں دیرہ کڈھدے ہیں کیونکہ اساݙا منشی ہے پشپا، اساں ضلع گھوٹکی دے دیرے کڈھدے ہیں۔ مثلاً ضلع گھوٹکی دے نا، ضلع گھوٹکی اچ رہندے ہیں تے تعلقہ ݙیرکی، یو سی بیروٹا، یو سی بیروٹا دے وچوں جئیں کوں دیرے کڈھاوݨے ہن، پشپا دا ناں گھنے۔ ضلع گھوٹکی دے وچوں بھی، کیونکہ پشپا تھی ڳئے مشہور، پاکستانی پشپا، کیوں؟ جی ہاں، جی ہاں۔ دیرے جا مثلاً کہ کہیں کوں شادی دی روٹی بݨاوݨی ہووے، او بھی اینکوں آکھ سڳدا ہے نا۔ ہاں۔ تے یار اساں ڄلدے پئے ہیں کیونکہ دیر تھئی ویندی، اساں کوں کڈھݨا ہے دیرہ۔ اوندی فون تے فون ہے، اساں ہݨے ڄلدے پئے ہیں، دیرہ کڈھسوں، دیرہ بھی تساں کوں ݙکھیسوں۔ دوستو، لک چیک کرو، اڄ نویں نویں میں تساں کوں ݙکھیندا پیاں، تعلقہ ݙکھیندا پیاں، تعلقہ آکھیندا شہر، ڳوٹھ ݙکھیندا پیاں، وستی۔ پشپے دے ݙیکھ، ٹرݨ دا سٹائل تے ݙیکھو۔ ڳوٹھ بگا دڑا لغا۔ وستی بگا دڑا لغاری۔ ایویں نا؟ ہاں۔ تے نویں نویں صفا دھوڑ پتی تھئے پئے، نویں نویں میں تہاکوں علاقے ݙکھیندا۔ ݙیکھ، ݙیکھ پشپا، پشپا اے پوتی ویڑھی ودا کہ رومال ہے۔ رومال ہے یار بھائی۔ خبر تے نہیں لڳدی، الے رومال ہے، الے پوتی ہے، تاں الے فیشن ہی ایڑے ہن۔ رومال ہے یار۔ دوستو، اساں روزی کریندے ہیں، جیکے بھی دیرے ملدے نا، دیرہ ملدا ہے، بوہ ملدا ہے، کھاٹی ملدی ہے، سڄے بھی کیا آہدن اپݨا کم کریندے ہیں، الحمدللہ۔ فخر بندہ کیوں کرے، جیڑھا کم کریندا او فخر نال آکھے، الحمدللہ اساں مزدور ہیں۔ سو دا اے بھی دیرہ نکتا پیا ہویا، سامݨے ہلدی پئی ہے ریپر۔ تے ان سیان پیا ہے، بوہ شوہ پیا ہے، سامݨے ہلدی پئی ہے لیبر۔ او اے بندے ساݙے ویندے پئے۔ انہاں کوں تکڑ ہے وݙی۔ یار وستی بگا دڑے دے وچ انیاں کݨکاں ڈھیر ساریاں کھڑیاں نے۔ ساݙی وستی دے وچ یار کݨک کونی ہے۔ اے ݙیکھو، اے سڄی کݨک کھڑی ہے، اے نا پشپا؟ ہاں۔ یار ایݙے وݙی کݨک کھڑی ہے، الائے پتہ نہیں کیوں کھڑائی کھڑے ہیں، پکل تاں ہے۔ اس واہی کو کیا بولتے ہیں؟ کس کی؟ نام کیا ہے اس واہی کا؟ یار، واہی ہے سردار خان والی۔ سردار خان مار؟ ہاں۔ ٹھیک ہے، یہ واہی ہے۔ فائنلی ہم اس کے ڈیرے پہ پہنچ گئے ہیں۔ دیکھتے ہیں اڳتے کیا ہوندا ہے، کیونکہ اساں اڄ کڈھݨ ویندے دیرہ۔ پشپا دی تھی یار، اڄ چال ہی بدلے والے، پتہ نہیں کیا چارہ تھیا ہوتا ہے، خیر ہی۔ جی ہاں، جی ہاں۔ کیوں؟ ہاں یار۔ لک چیک کرو۔ مرد ہے، ݙبر دے۔ اللہ یار، میکوں نہیں خبر نظردی، اڄ ہلا کیا تھی؟ پشپا تھک پیا، ایں وجہ کنوں نہ پوتی پاوݨ آندی اس، نہ ٻدھݨ آندی اس۔ اکثر تیکوں تھی کیا ڳیا، ٻدھا سہی تھوڑا۔ کجھ کونی یار۔ بھی جے پوتی لا۔ اُنج لڳی۔ ہے۔ اُنج لڳی۔ ہاں یار، ہاں یار۔ ٻدھا ہی پیاس لڳی ہے یار۔ اساں ہݨ ٹرالی تے ویندے پئے، تھوڑا پرے ہے نا، ایں وجہ۔ ہݨ اساں ٹرالی تے چڑھے ہیں کیونکہ تھوڑا پرے ہے سفر۔ گونگیاں دی ویڑھ تے ویڑھ ہے، الائے کیا ہے۔ دھوڑ صفا آئی ہے، دھوڑ اچھا منہ کر چھوڑیا ہے۔ اللہ ڳئے پچھوں دے دل پائے، اے حال ہے۔ اے منہ تے ہتھ رکھی ٻیٹھا ہے۔ کیا نظارہ ہے۔ اے اپݨے ایݙو ݙوہیں، اے ٻاہر ہی ویندے نال کیا مسئلہ ہے۔ جھاکے ماری ویندے۔ وایاں ݙیکھو دوستو، وایاں ݙیکھو۔ ہک دھوڑ اندھا کر چھوڑیا انہیں۔ کوئی دی بار ݙیکھ ݙیکھ وڑݨ دا اسٹائل۔ ٹماٹر دی ضرورت کونی ہے۔ بس ایݙی دھوڑ آندی پئی ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں۔ سو تھریشر ہے۔ تھریشر ماشاءاللہ تے اساں پڄ ڳئے۔ تے اے ہے دیرہ۔ اے سامݨے تھریشر کھڑی ہے، حیدر کھڑا ہے۔ اساں تے ہݨے او ٹرالی کڈھدے پئے تے ہݨے بسم اللہ کریسوں۔ سکل ہے صفا۔ ماشاءاللہ۔ ولاگ کوں کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال اینڈ نویں ولاگ نال۔ فرینڈز، جیں کوں وݨیا ہووے تاں لائک فالو کر چھوڑے، مہربانی۔ کمنٹس کیتا کرو۔